بسم الله الرحمن الرحيم مدحوينها دولة بونتلان مدن سعيد عبد الله الدني وحاومان تكون لقى طي حبنا يسوق شراء لبدا قلاء الدولة دا وزيرة دي حلبان دي قيبتا كاها سعودال كيو كتوغي قال كعيو وحال اسكوحق ورايستي حالة دا قود قبل كمدوك مدام الدولة دو اي مالمها نوكور كليسي حالة دا قود قبل كا انت هسكدب وحاو مدحوين الدني وكل لقى طي قيبها كالدوان سراكيشا عيدا مدى كالدوان دولة بونتلان وحاو كلاها الله حالدا أمني جبل كمدوك كل ما داسي وحكسو بحيصد حرمود إن الدولة دحوج سوء كلاه إن الدولة دو صد حرمود أي وحكة قبطه قصور كأمنجا يولب مامونك وحنا أنت هسي كديب صوب حلا بقى عن أو كان هرق ويهاي إن لك كلا دري محكمة الدرجة كواد ترفع عنك يحرال أنت جبل كمدوك وحنا سيكم الجارة محمد محمود شامع وها قصور محكمة darajada koowaad ee degmada xarfo si kumeel gaar ah loogu bedelay inuu noqdo gudoomiyaha ee maxkamada darajada koowaad ee magaalada Galkacyo ee dhinaca kale waxa la magacaabay guddi heer wasiiro iyo xildhibaano isugu jira kuwaasi oo ka shaqeynaya dib u habaynta hay'adaha dawladda ee gobolka Midug guddidaasi waxa ay ka kooban yihiin كو محمد عبد الرحمن أحمد وزير كأرمها جودها الديمقراطيين تأي فدرالكا وجدومية حسن شراء بقال وزير كمالية دا جدومية كحجين آمين عثمان حاجي وزير كهويين كأي هرمارين تا قيسكا حبين مختار محمد حسن شيت وزير كحجين كوزارة دا وحبر الشدة حبين عبد الناصر يوسف حاجي وزير كحجين كوزارة دا عافيمات كحبين عول حسن داد وحلبانا وحبين عبد الولي يوسف ورسمة وحلبانا وحبين خضر عول حياب وحلبانا إسقنا وحكين تاجود داسي وحلا فري دمان لا مها أمن جا الدولة دا يعيد كست يخصيص إنه جود داسي كلاش قيان دي بحبين تا هيدها الدولة دا جبل كمدب madaxweynaha dawladda Puntland mudan Saciid Cabdullaahi Dani waxa intaasii kadib uu kormeeray xafiiska xarunta dawladda hoose ee magaalada Galkacyo halkaas oo ku soo dhaweeyay gudoomiyaha degmada iyo mas'uuliyiinta waxa uu booqday oo indhindheeyay shaqada iyo xafiiska sida uu socoto shaqaaluhu hawsha sida uu hayaan waxa uu bogaadiyay shaqada uu hayso xafiiska dawladda hoose ee magaalada Galkacyo waxana uu ka wareystay mas'uuliyiinta degmada baahiyaha jira ee u baahan wax laga qabto kulankaas xog wareysigana si guul ah ayuu ku soo dhamaaday. Adi Adam Masati.